السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ جی۔ آ تکو جناب، اے اسلام گڑھ سائیڈ پر کھلتے ہیں اور میں میرپور سائیڈ پر کھلتے ہاں۔ آ تکو جناب، کتنا خوبصورت جا ویو ہے۔ ایک ایک سیگمنٹ ہور ہوئی گیا نا، تاں فیر تے جناب ہینڈ شیک وی ہوئی جاسی، کیاں کہ فیر تساں کی پتہ ہے پچھے مائنر جا بالکل رہسی، اس طرح جڑا وایا ہوا ہے۔ اے تکنے پے ہن بالکل اسی فائنل کری چھوڑیا ہوا ہے۔ اے جڑی اگے ہک ہے نا، اس نے نال کنیکٹ کرنے نے کیبل، اور اے پورا جڑا نا گچھا ہوا ہے۔ اس طرح ہن اس نے اگے فیر گریس وغیرہ لانے نے، جس طرح کہ تساں کی پتہ نا، اور فیر مڑی کے اس کی، اے تکو۔ رات گئے جناب، تکن لگے سو رٹھوا ہریام برج میرپور سائیڈ پر، اور جڑیاں کیبلاں نا او پین لگیاں نے، اور جڑا 15واں سیگمنٹ تیار ہویا نا، اس نے اندر تکن لگے سو کہ کیبلاں پانے نا پروسیس جڑا وہ کنٹینیو ہے۔ اے تساں تکن لگے ہو جناب شیر دل جوان، جڑے رات نے اس پہر بھی جناب اتھا کم کری رہے۔ بس، بس۔ ہاں۔ لو جی، مبارک ہو جی، مبارک ہو جی۔ جی ویورز، اس پاسے جناب سائیڈ وال جڑی ہے نا، او وی لان لگے ہوئے نے، تکن لگے ہو۔ اے دوسری مشین اس جگہ پر ہے، اے ادھروں چھکنی پئی ہے، او اس سائیڈ پر، یعنی کہ ڈبل جڑی ہے نا، او ونچ مشین لگی ہوئی ہے۔ اے دیکھو۔ فائنلی آئی گیا جناب رٹھوا ہریام برج پر، اور تساں نال تازہ ترین اپڈیٹ جڑی ہے نا شیئر کرساں۔ بالکل جناب، رات گئے بھی کم جاری ہے، جس طرح کہ تساں کی پتہ ہے نا، ڈے 1 تو رٹھوا ہریام برج پر ڈے نائٹ کم ہونا ہے۔ بالکل جناب، اس ویلے اگر جڑا نا تساں کی میں ٹائم اگر دساں نا، تے جناب تکو ہاں کیا ٹائم ہویا ہوا ہے اس وقت، اور ڈیٹ بھی تکی لو۔ 6 تاریخ ہے اور 11 بجی کے تے 8 منٹ ہوئی گئے راتیں نے۔ پہنچنے آں اینڈ پر۔ تے جلی کے جناب ولاگ بھی جڑا نا او اتھوں ہی سٹارٹ کرساں۔ اور باقی ڈیٹیل جڑی ہے نا، تساں کی دسنے آں اس لے رٹھوا ہریام برج نی ٹاپ پر اس وقت کیا کم ہوئی رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اور ٹائم جڑا ہے، او دساں جی میں اچھنے دسیا ہوا ہے۔ اور اس جگہ پر جناب میں ہن ولاگ سٹارٹ کرنے لگا، کیاں کہ باہر سائیڈ پر اندھیرا سی۔ اور اچھو ہن تساں کی دسنے آں کہ میرپور سائیڈ پر جناب جڑا 15واں سیگمنٹ ہے نا، اس نے اندر کیبلاں پانے نا جڑا پروسیس ہے، او کنٹینیو ہے۔ اور دسنے آں کہ کتنیاں کیبلاں پئی گئیاں اور کتنیاں رہی گئیاں اور کس طرح پاسن، اور اس تو علاوہ کیا کم ہوئی رہیا ہے ٹاپ اپر، اے سارا کچھ جناب تساں کی تکنے سا لبسی اس ولاگ نے اندر۔ تے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی پہنچی آیا جناب بالکل اینڈ پر، اور سامنے جناب کم سٹارٹ ہے۔ اس سائیڈ پر اندھیرا ہوا ہے، نہیں تو میں تساں دساں کہ ادھروں جڑا نا کیبل، اے تکن لگے ہو، اتھوں یعنی کہ اس نی لینتھ جیڑی ہے نا، او کنٹینیو ہے اور بڑے دور تک جائی رہی ہے۔ اے دیکھو، اس جگہ پر ہی بیٹھے نے، اسی کلوز کرن لگے ہوئے نے، جیڑی کیبل ہن پاسن، اسی کلوز کرن لگے نے۔ اور سب تو پہلے تساں کی پتہ نا، اس نا اگوں جیڑا فیس ہے نا، او بنانے نے، اور او بنائی کے اس تو بعد پھر اس کی جیڑا نا، او انٹر کرنے نے ٹرمپٹ پلیٹ نے اندر۔ اے دیکھو۔ جی جناب، تکن لگے ہو پوری کیبل جیڑی ہے نا، او ریڈی ہے۔ اور اس طرح جیڑا ہن منہ جس طرح بنانے نا، اے تکو ہاں، اس کی ہن ساریاں کیبلاں جیڑیاں نا، انہاں کی کنیکٹ کیتا نے، 15 نیاں 15 کیبلاں جیڑیاں نا، انہیں اکٹھیاں جوڑ کے، تے جس طرح تکنے اس جیڑی چیز ہک بنانے نا گیا، پھر جیڑی ونچ مشین نے نال کنیکٹ کرنے نے۔ گرنڈر مارو، پانی کڈھے سو نا۔ مارو گرنڈر۔ ہلکا جائے میں بس۔ موبائل۔ اوئے، پانی بھریا، پانی دا سٹو۔ ہاں، ہاں۔ اے تکنے پے ہن بالکل اسی فائنل کر چھوڑیا ہوا ہے۔ اے جیڑی اگے ہک ہے نا، اس نے نال کنیکٹ کرنے نے کیبل، اور اے پورا جیڑا نا گچھا ہوا ہے۔ اس طرح ہن اس نے اگے پھر گریس وغیرہ لانے نے، جس طرح کہ تساں کی پتہ نا، اور پھر مڑی کے اس کی، اے تکو، ہن اسی ٹھنڈا کرن لگے نے۔ اے جناب، ہن اسی رسیاں چ جکڑی لیا نے، اور اندازہ کر سکنے ہو کہ اس نی لینتھ جیڑی ہے نا، او تساں کی پتہ ہے نا کتنی زیادہ ہے، 40 میٹر نا بیم کتھا ہے اور اینڈ کتھا ہے، اور 100 میٹر اس نی لینتھ ہے ویورز، 100 میٹر۔ ہاں۔ نہیں، 100۔ یہ چھوٹی ہے نا، 110 تو پہلی ہے نا۔ اک جیڑی ہے، او 110 نی وی پائی ہے۔ یہ ہے، ایک 110 دی پائی۔ دو، اچھا۔ دو بس۔ دو 110 نی پائیاں نا؟ ہاں، دو۔ یہ جیڑی ہے، یہ 100 نی پیسی۔ واہ جی واہ۔ جی ویورز، سننے پے ساں۔ اے دیکھو۔ ویورز، اے کیبل جیڑی ہے نا، اے باہر آلی سائیڈ پر جاسی، جس طرح کہ تساں کی دسیا سی نا، جیڑا اساں کل ولاگ تکیا سی، اس نے تساں کی دسیا سی کہ باہر آلی سائیڈ پر بندے کم کرن لگے نے، جیڑے 40 میٹر نا بیم ہے، اس نے باہر آلی سائیڈ پر جیڑے ڈاٹ بنتے ہیں، جس نے اندر ٹرمپٹ پلیٹاں لگیاں ہیں، اے اس نے وچ جناب اے کیبل جائی رہی ہے۔ اور او جیڑا میں ویو تکایا سی نا تساں کی، او اس سائیڈ نا سی، لیکن اے جناب اس سائیڈ نا ویو ہے۔ اس لے اس سائیڈ پر جاسی۔ اور اے تکو ہن رسے سے پان لگے ہوئے نے۔ تکو۔ اے جناب ہن اس نے اگے ہک جیڑی ہے نا، او پین لگی ہوئی ہے۔ ہاں۔ چلو۔ اے ویورز، ہک جیڑی ہے نا، او پئی گئی ہے۔ اور ادھر نی جیڑی کیبل ہے نا، او اس مشیناں نے نال بنی ہوئی ہے، اور ادھروں جیڑی ہے نا، کیبل ہن اندر جائی رہی ہے۔ اے تکو، بن آلی سائیڈ پر بھی بندے موجود ہیں نا۔ رات گئے جناب، تکن لگے سو رٹھوا ہریام برج میرپور سائیڈ پر، اور جیڑیاں کیبلاں نا او پین لگیاں نے، اور جیڑا 15واں سیگمنٹ تیار ہویا نا، اس نے اندر تکن لگے سو کہ کیبلاں پانے نا پروسیس جیڑا وہ کنٹینیو ہے۔ ہاں۔ ایسا ٹھیک ہے۔ اچھی کو شیر خان۔ ہتھ نال چکو، ہتھ نال۔ گلا وڑ گیا؟ ہاں، لین مرنا، میں چیک کرنا میں۔ میرے تھا ایک پیپ ہو ذرا اٹھو۔ ہاں منیر۔ کوشش کرو مڑی۔ ہلکا ہریا کر۔ کون؟ تھوڑا ہریا کر، شیر خان ہریا کر، شیر خان تھوڑا ہریا کر۔ ہاں۔ ہاں، آ گئی ہریا تھیا وے۔ بس، بس۔ ہاں۔ اے تساں تکن لگے ہو جناب شیر دل جوان، جڑے رات نے اس پہر بھی جناب اتھا کم کری رہے نے اور ڈے نائٹ کم کری کے جناب انہاں اس برج کی مکمل کیتا ہوا ہے۔ بالکل جناب، اے ساری لیبر ہے۔ اور تکن لگے ہو کتنا ٹف جڑا ہے نا کم ہے۔ ویسے اس تو پہلے بھی تساں تکنی ہونی، اور اس لے تکو جناب کہ کس طرح جناب اتھا اے ساری صورتحال اس لے کرن لگے نے کنٹرول۔ کیونکہ بیسلی سائیڈ پر ہائٹ بھی صحیح پتہ کتنی ہے اور پانی بھی ہے۔ ہاں، آ دو، آ دو، آ دو۔ ہلکا، ہلکا ماریو۔ ہاں، ہلکا، ہاں، اس کو بالکل آرام نال۔ صحیح، آرام نال۔ ویٹ رکھ لیندا زیادہ بہتر۔ بس، بس، آرام، آرام نال، آرام، آرام نال۔ آرام، آرام نال، آرام، آرام نال۔ تھلے ویندی پئی ہے لڑکی، روڈ۔ تکن لگے ہو، اس نے دوواں سائیڈاں پر مشین لگی ہوئی ہے۔ اس سائیڈ پر بھی مشین ہے اور تساں کی میں اگے اینڈ پر جائی کے دسنا وا، اس سائیڈ پر بھی مشین ہے۔ او تکن لگے پار او جگہ۔ اچھا، ہن جلنے آں جناب بالکل اینڈ پر۔ اے دوسری مشین اس جگہ پر ہے، اے ادھروں چھکنی پئی ہے، او اس سائیڈ پر، یعنی کہ ڈبل جڑی ہے نا، او ونچ مشین لگی ہوئی ہے۔ اے دیکھو۔ اچھا، ہن تساں کی دسنے آں کہ کس جگہ اپروں کیبل، بلکہ کیبلاں جڑیاں نے، سارا پورا کنیکٹ ہے جڑا، او سارا کس جگہ اپروں باہر ایسن۔ اے تکو۔ میں ہن اتھی کھلا واں اور انتظار کرنے آں کہ کس ٹائم جناب کیبل جڑی ہے نا اتھوں باہر ایسی، اور اس نے واسطے جناب بہنا وی جائی کے اسے جگہ پر ہی پیسی جس جگہ پر باہر اچھنی ہے۔ تساں کی پتہ نا، کافی دفعہ تساں ویو تکیا، لیکن نائٹ جڑا نا، او تساں کی میں کہیا، اے وی کیبلاں پوانے نا پروسیس ہے نا، او وی تساں کی نائٹ ہی دسی چھوڑی ہے۔ ویسے تساں کی پتہ جسلے سیگمنٹ سٹارٹ ہونا میں، اس لے تے پھر کوشش ہونی ہے یعنی کہ جتنا جلدی ہونا میں اس کی مکمل کرن۔ باقی اے جس لے کنکریٹ ہوئی سی تے اور جس لے کنکریٹ تو پہلے وی جس لے اس نا جالا بنتا سی، تساں کی دسیا سی، اے او جگہ ہے جناب جس نے چوں اے جتنا وی گینٹری نا مٹیریل ہے نا، او اندر آلی سائیڈ اپر گاڈر وغیرہ نا، او باہر کڈسن۔ اس تو بعد جیڑا اندر آلی سائیڈ اپر جیڑی باٹم نیاں کیبلاں نا جیڑیاں، انہاں نی سٹریسنگ جیڑی ہوسی، انہاں نی کیبلاں وی اتھوں ہی اندر جاسن، اتھوں ہی پیسن۔ باقی اس تو علاوہ جناب اندر نا جتنا وی سارا کم مکائی کے نا، اس کی اینڈ اچ فیر بند کرسن۔ اے توفیق احمد جنجوعہ صاحب نا سوال وی اس دن آیا سی کہ جیڑا اندر سامان لگیا اس کی باہر کتھوں کڈسن؟ تے جناب اے تکے نا، اے اتنا بڑا انہاں بنایا اس جگہ پر ہول، اور اتھوں جناب اے سارا سامان باہر اچھسی۔ باقی جس لے اے پکی جاسی نا، فیر اس نے سریا جیڑا نا، اس کی کٹنگ کرسن، جس طرح او 40 میٹر نے اوپر تساں دسیا سی نا، کٹنگ کیتا سی، اس طرح اے کٹی کے نا، تے فیر اتھوں جناب اے رستہ بناسن، اتھوں بندے وی اندر جاسن اور سامان جیڑا نا باہر ایسی۔ دو کیبلاں جیڑیاں نا او پئی چکیاں نے، اے تکن لگے ہوسو، اے کیبل تکنے پے نا، بالکل سیم اوہے جی ہے جس طرح تساں ہن اس نی لک تکی ہے نا، تیار کرنے آں، سیم اوہے چیز۔ اک اس سائیڈ اپر پئی گئی ہے، اک دوسری اس سائیڈ اپر، اور جیڑی ہن اچھنی پئی ہے نا، او جناب اس جگہ پر اچھسی۔ اے تکنے پے نا کیبل، اے آنی پئی ہے، اے آلی۔ آوڑ، آوڑ، نکتی کوئی۔ لو جی، مبارک ہو جی، مبارک ہو جی، مبارک ہو۔ بس۔ اساں زیادہ انتظار نہیں کرنا پیا۔ اے ہن تک اس نی پیمائش کرن لگے نے اور اے ناپی کے نا، فیر اتنی جیڑی ہے نا، اگر انہاں کی مزید چاہینی ہوئی تے دسن، نہیں تے فیر اتھی سٹاپ کر چھوڑسن۔ اے تک ہو گیا سریا۔ پچھوں پتہ کرنا کہ تو زیادہ چیز۔ بخار ہے۔ چاہ کون چھوڑنا میں؟ او اساں رسے نال ہی بنھ کے بھیجو، شاپرا ہی پائی گئے۔ اے تکو جناب، پورا سٹرکچر جیڑا نا، او اس سائیڈ اپروں لئی گیا ہوا ہے، اور اس سائیڈ نیاں دوئے کیبلاں جیڑیاں نا، اے مکمل ہوئی گئیاں، اور ہن جاسن جناب دوسری سائیڈ اپر جیڑی لاسٹ کیبل ہے نا، اس جگہ پر ہن اسی فکس کرسن۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر جیڑا 15واں سیگمنٹ بنتے آ، اس نے اندر کیبلاں پین لگیاں ہن۔ اور اگے تساں کی اس نی پیمائش وی دسی ہے جناب کہ 110 میٹر نی وی کیبل پئی ہے اس نے اندر، اور 100 میٹر نی کیبل جیڑی ہے ہن پائی ہے انہاں۔ سو اتھوں اندازہ کر سکنے ہو کہ کتنی لینتھ ہوسی اس کیبل نی۔ اور ماشاءاللہ دوواں سائیڈاں پر جیڑا نا مشیناں لگی ہیں اور اس نی مدد نال جناب اے فکس کرنے۔ اے ہن نویں جگہ جیڑی آخری کیبل جیڑی رہی گئی نا، اس کی ہن اس جگہ پر فکس کرن لگے۔ اس جگہ پر جیڑی کیبل پئی ہے نا، او اے دکھ ہے۔ اے تکنے پے۔ ہن اس نے اندر پہلے کیبل پاسن اور او کیبل پائی کے تے جس طرح اس جگہ پر باہر ہوسی، پھر اسے کیبل نال ہک کرسن تے مڑی کے اتھوں جناب ادھروں وی مشین چلسی اور بندیاں نی مدد نال کیبل اندر پانے اور ادھروں مشین نی مدد نال کیبل باہر آئی جاسی۔ اور اس طرح جناب چار کیبلاں جیڑیاں نا، او مکمل ہوئی جاسن جناب میرپور سائیڈ پر، الحمدللہ۔ جی ویورز، اس پاسے جناب سائیڈ وال جیڑی ہے نا، او وی لان لگے ہوئے نے، تکن لگے ہو۔ دیہاڑی تساں دسیا سی کہ جیڑا 40 میٹر نا بڑا بیم ہے نا، اس نے اوپر وی اس سائیڈ وال جیڑی ہے نا، او سٹارٹ کیتی سی، اور اس ویلے جناب تکن لگے ہو کہ کالم جیڑے نا اس نے اوپر لان لگے ہوئے نے۔ اے جناب آخری کیبل ہے نا جیڑی، اے وی ہن جانے واسطے تیار ہے۔ تکن لگے ہو اس نا پورا، اوئے ہوئے ہوئے، تے بڑی مشکل نال ہلنی ہے۔ بہوں وزن ہے جی، تکو ہاں۔ اے آخری کیبل ہے، اے پیسی تے جناب اس تو بعد کیبلاں جیڑیاں نا او مکمل ہوئی جاسن۔ اے ہن نیکسٹ جیڑا پائپ ہے نا، اس نے اندر پہلے جیڑا نا سمپل جیڑی کیبل ہونی ہے نا، او پانے نا، او ہن جائی رہی ہے اس نے اندر، تکو۔ اور جس لے مکمل ہوئی جاسی نا، نویں پائپ دے اندر جسلے کیبل ساری پئی جاسی، اس تو بعد پھر اس کیبل نے نال، اس نے جیڑا ہک ہے نا، اس نے نال اس کی کنیکٹ کرسن، اور پھر اے ساریاں کیبلاں جیڑیاں نا اکٹھیاں اتھوں انٹر کرسن اور باہر تساں پتہ نا اس سائیڈ پر نکلسن۔ تیسری کیبل جیڑی تساں دسی سی نا، او اس سائیڈ اپروں پائی سی، ٹھیک ہے۔ اور اے جیڑی کیبل ہن اسے سائیڈ اپروں پائی رہی ہے، جدھروں دیہاڑی تساں دسیا سی نا، جیڑا بندے ٹرمپٹ پلیٹاں وغیرہ جیڑیاں نا، او صاف کرن لگے سن۔ بالکل جناب، اے کل دیہاڑی جیڑا اساں ویو تکیا سی، بالکل اسے جگہ پر جناب اے ہن کیبل پاسن۔ اے تکنے پیو جناب، آخری کیبل ہے جیڑی، ہن اس نی تیاری ہوئی رہی ہے۔ اور پھر اسے طرح جس طرح تساں کی پہلی کیبل نا پروسیس دسیا نا، سیم اوہے پروسیس ہوسی اس نا وی۔ اگر اس نا وی سارا پروسیس دسیا تے پھر ولاگ کافی بڑا ہوئی جاسی انشاءاللہ۔ نیکسٹ جیڑا سیگمنٹ ہوسی نا، آخری سیگمنٹ، ہن اس نے اندر جس طرح کیبلاں پیسن نا، او تساں کی سارا پروسیس دساں۔ اس جناب، اس ویلے نی ساری تازہ ترین اپڈیٹ جیڑی تساں نال میں شیئر کیتی ہے۔ اور اے سو ہمارا سپیشل ولاگ ہے، لیکن اس کی تکن تساں اپنے نارمل ٹائم پر لگے ہو، کیونکہ کل جیڑا ہوسی نا، او اتنا ورک نہیں ہون لگا، لیکن کل تساں انشاءاللہ اے ولاگ تکسو اپنے نارمل ٹائم پر انشاءاللہ۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی دسیا کہ کیبلاں جناب راتی کس طرح پان لگے سن، اور اس تو بعد جناب سائیڈ وال نا کم وی کنٹینیو سی۔ الحمدللہ، میرپور سائیڈ پر جیڑا 15واں سیگمنٹ ہے، اس نے اندر کیبلاں جیڑیاں نا او پائی چھوڑیاں نے، اور اس تو بعد ہن کنکریٹ نا رزلٹ اچھسی، تے پھر اس تو بعد انہاں نی سٹریسنگ ہوسی اور گینٹری لاسٹ سیگمنٹ اچ جاسی۔ بالکل جناب، تے اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ اپڈیٹ تساں نال دوبارہ شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔